سیز واشینگتوندان آمریکانین سسینی دینله‌ییرسینیز. ایندی ایران آذربایجانینا پنجره پروقرامینی تقدیم ائدیریک. بوگونکو موضوعوموز اورمیه گؤلونون قوروماسی و بونونلا علاقه‌دار پارلامنت قرارینا رئاکسیالار، بونون نتیجه‌سینده باش وئرن نمایشلر و بونونلا باغلی باشقا حادثه‌لر و رئاکسیالاردیر. بونو دا خاطیرلادیم کی، انصافعلی هدایت، آمریکان سسی‌نین تورونتوداکی امکداشی، مخبری، پارلامنتده‌کی مذاکره‌لرین باشلاماسیندان ایندییه قدر یاخیندان حادثه‌لری ایزله‌ییر و من بونونلا دا سؤزو انصافعلی بیه وئریرم. نمایشلر تبریزده باشلانیب، ساعات آخشام باشی 6-دا باشلاناجاقدی. بیز تبریزده اشتراک ائله‌ینلردن بیری یاشار صادقی آدی ایله مصاحبه آپاریریق و اونون فیکیرلرینی اؤیره‌نیریک کی، تبریزده ایندی نه‌لر گئدیر. ساعات 6-دا توپلانتی اولمالی ایدی کی، ایندی ده ساعات 8:30-دیر. توپلانتی اولدو، چوخ دا چوخ آدام گلمیشدی، 400-500 مین نفر آدام وار ایدی. منتها چوخ-چوخ گارد گتیریبلر، گارد چوخ-چوخدور. آداملاری داغیدیبلار ایندی اکثراً. خیابانلاردا دا هیئه ترافیکدیر. آداملاری قووالییبلار هر طرف، هره‌سین بیر طرفه. بالینان هامیسینا اکثراً اونلار کی، مثلاً، اکتیویدیلر، اونلارا علامت قویوبلار پلیس. هامیسینا علامت قویوب رنگینن و گاز آشک‌آور آتیردیلار چوخ بتر. نئچه دنه گولله آتدیلار. جماعتی ایندی قووالییبلار او یان بو یانا. هر یئرده مأموردور. گارد، یعنی میدانلاردا، چهارراهلاردا، دؤرد یوللاردا، هر یئر، یعنی مأموردور. بیر دنه امنیتی فضا. هامینی، یعنی، قووالیرلار کی، بو فضا، بازارین او شولوغ منطقه‌لری بوشالسین. هاردان هارا توپلانمیشدیلار؟ یعنی، بو خالق کی، دئییرسینیز، 400-500 مین نفر تبریزین هاراسیندا توپلانمیشدیلار؟ باشلانیش نقطه‌سی راستاکوچا آغزیندان، دارایی آغزیندان ایدی. منتها جماعت کی، چوخ ایدی، گلدی بو طرفدن، مثلاً، بازار طرفینه، گلدیلر، بورادان چیخدیلار بو ساعات قاباغینا، آبرسانا طرف. بو منطقه‌لرین هامیسی دولو ایدی، یعنی. منتها مأمورلار گلیب، ایندی بو لحظه ساعات قاباغیندا کی، من ایندی سیزه رد اولورام، دؤوره دولودور مأمورلارلا، حتی او آداملار کی، پیادادیلار، مأمورلار زورلا میندیریرلر ماشینلارا، او شخصی ماشینلار کی، بوش گئدیرلر، میندیریرلر اونلارا، ایسته‌ییرلر خلوت ائله‌سینلر بورانی. ترافیک ده چوخ بتردیر، هئچ ماشینلار دا یئریماغا یول یوخدور. چونکی آدام چوخدور، هئچ ماشینا دا یئر یوخدور گئتسین. جماعت ده هله گئتمه‌ییبدیر. مثلاً، بورادان چکیلیرلر بیر آز او طرفه. ولی مأمور چوخ چوخدور. یعنی، جماعتی قویمورلار بیر یئرده تراکم تاپسین. ایکی دنه ده او گاردلار تؤکولورلر، اصلاً، یعنی، خفه‌لیرلر جماعتی، بیر جور دئییم. پینت‌باللارلا دا کی، بو سفر اللرینده کی، ایندییه‌جن اولمامیشدی بونلار اللرینده. هامییا کی، علامت وورورلار اوندان، او اؤزو ده بیرینجی دؤنه اولوبدو بو ایش تبریزده. ایندییه‌جن بو ایشی ائله‌مه‌میشدیلر. یعنی، ایندی پلیس بیر نوع توفنگدن استفاده ائدیر کی، بو توفنگ رنگ یا جوهر آتیر آداملارین اوستونه، بللی اولسونلار کی، بونلار کیمدیرلر. سیز اولدوغونوز یئرلرده، یعنی بازار آغزیندا، دارایی قاباغیندا، اوندان سونرا راستا کوچه‌ده اولدوغونوز یئرلرده خالق نه دئییردیلر، نه شعار وئریردیلر؟ ائله اورمو گؤلونون بابتینده شعارلار هامیسی اکثراً اورمو گؤلونده ایدی. اورمو گؤلو جان وئریر، مجلس اونون قتلینه فرمان وئریر. بو سیرادا شعارلار وئریلیردی. اورادا اولان پارتیلرین بیرینین سؤز دانیشانی ایله دانیشیردیم. دئییردی کی، 1500 دانا تهراندان مأمور گتیریبلر بو گون تبریزه. بو دوغرو خبردیر سیزجه؟ یعنی، بئله بیر شئی گؤرسنیر؟ دوغرو خبردیر، دوغرو خبردیر، آمما 1500 دانا یوخ، چوخ چوخدور، 1500 دانا دئییل. منیم اتفاقاً ایندی بیر آز بوندان قاباق بیر دنه سرباز یولداشیم واردی، اوندان دانیشیردیم، گارد ویژه‌ده اولای بورادا. تبریزین بیر یگان ویژه‌سینده خدمت ائله‌ییر، ایندی مرخصی‌ده‌دیر. دئدی کی، بیزه دونندن آماده‌باش ووروبلار، تهراندان گارد ویژه گتیریبلر. همین گارد ویژه‌لردیر ایندی ائشیکده. 1500 نفر ده دئییللر، چوخ چوخدولار. پلیسله میللت آراسیندا توققوشماجا دا اولوبدو؟ بلی، هامی پلیس اصلاً، ایندی من اؤز گؤزومون قاباغیندا اوچ-دؤرد دنه خانیمی توتموشدولار. ایکی دنه مأمور پالتار، اونیفورم پالتاریندا ایدی. ایکی دنه ده اطلاعات مأمورلاریندان ایدی. مأمور، شخصی لباسدا ایدیلر. آپاردیلار استاندارلیغین ایچینه. من بانک ملی طرفینده گلیردیم بیر آز بوندان قاباق. اونلاری سوخدولار بانک ملی‌نین ایچینه. اونلاری من اؤزوم گؤردوم. یعنی، بس یعنی، ایندی هارداکی آداملاری توتورلار، هر هارداکی یئرلری واردی، فعلاً سوخورلار اورالارا. یعنی، اکثراً پاساژلار، جمعه مسجدی، هر یئره مأمور قویوبلار. آدام توتاندا تئز سوخورلار اورالارا کی، سونرا آرا ساکیتله‌سین، مثلاً، اونلار گئجه ایله گلسینلر، آپارسینلار. هئچ توتولانلاردان ایندی بو سیز گؤردویونوزدن علاوه دوستلارینیز زادیز دئین وار ایدی کی، داها توتولان وار ایدی یا یوخ؟ ایندی بو لحظه آدلاری ایله دئینمیرم. چونکی ایندی من اؤزوم، او تلفونلار دا او صورتده ایشله‌میر بورادا. گؤرورسونوز ده، چوخ چتیندیر. من تأسف ائله‌ییرم. تلفوندان یعنی قطع وصل اولور، SMS زاد دا گئدیب گلمیر، باغلاییبلار بونلاری. اونا گؤره ایندی من چوخ یولداشلاریملا ایلگیده دئییلم. سونرا، مثلا، اولا بیله‌جه‌یم کی، کیمی توتوبلار، کیمی یوخ. سیز دئدینیز کی، توققوشمالار واردی. پلیس سلاحدان، گولله‌دن، یوخسا گؤزدن یاش گتیریجی گازدان زاددان استفاده ائله‌ییب یا یوخ؟ گؤز یاشی گتیرن گاز اشک‌آور دئییرلر بورادا. چوخ آتیبدی اونلاردان دارایی آغزیندا، راستاد آغزیندا. بونلاردان چوخ آتیب، ساعات قاباغیندا دا آتیبدی. گولله زاد دا آتیبلار. ولی بو کی، آداما دییب یا دیمه‌ییب، اونو دقیق بیلمیرم هله. بو نه قدر داوام چکر؟ یعنی بو اعتراضین هله فیکرینیزده داوامی اولار یا ایندی ائله خالق اورادان قوووبلار؟ فیکیر ائله‌ییرم داوامی اولاجاقدی بو ایشین. یعنی شدتی چوخ ایدی. یعنی او 1 خرداد نئجه بیز دئدیک، دوزدور، 1 خرداد کیمین اولماسایدی دا، آمما 1 خرداددان بو طرفه یئکه بیر حرکت ایدی بو. سیز ایران آذربایجانینا پنجره پروقرامینی دینله‌دینیز.